ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2026-يىل 2-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز ئىككى پارچە لېكسىيە. بىرى يازما خەۋەرلەردىن تەييارلانغان لېكسىيە. بۇ لېكسىيەدە پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ تېلېفون ئالاقە مۇناسىۋەتلىرىگە دائىر مەزمۇنلارنى سىلەرگە سۆزلەيمىز. يەنە بىرسى قىسقا خەۋەرلەر. بۇلارنى ھەم تەھلىل قىلىش، ھەم سىلەرگە تاپشۇرۇش شەكلىدە سۆزلەيمىز. بۈگۈن ئىككى پارچە لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەندىشىم. بىرىنچىسىنى ئالايلى، مەسىلەن، يازما خەۋەرلەر. ئارىلىقتا پىرېزىدېنت دونالد ترامپقا رەئىس شى جىنپىڭ ئۆزى تېلېفون بەردى. 2-ئاينىڭ 4-كۈنى. جۇڭگو دىپلوماتلىرى ياكى جۇڭگو دىپلوماتىيە ساھەسىدە ئاۋۋال پىرېزىدېنت دونالد ترامپ چاقىردى. ئاۋۋال پىرېزىدېنت دونالد ترامپ بىز بىلەن تېلېفوندا سۆزلەشمەكچى بولدى دەيدىغان مۇشۇنداق ئاۋۋال-كېيىنلىكنىمۇ تالىشىدىغان جۇڭگو دىپلوماتىيەسى بۈگۈنكى كۈندە ھېچقانداق بىر خەۋەر ياكى ھېچقانداق ئۇچۇر بەرمەيلا تۇيۇقسىزلا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ۋاشىنگتونغا تېلېفون بېرىپ، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن سۆزلەشتى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن سۆزلەشتى. ئۇنىڭ بىلەن ۋلادىمىر پۇتىن بىلەن نېمە دېيىشتى، ئۇ توغرىدا گەپ يوق. بۈگۈن بىر پارچە يازما خەۋەردە شۇنداق بىر خەۋەر كەپتۇ، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ تېلېفون سۆھبىتىگە دائىر. جىددىيلەشتى. جۇڭنەنخەي دېيىشىچە، كۈرەش كونتروللۇقتىن چىقىپ كەتتى. شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالدىدا باش ئېگىشكە مەجبۇر بولدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋېي تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2-ئاينىڭ 4-كۈنى، چارشەنبە، شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشتى. قارىماققا ئالاقىدار مۇناسىۋەتلەر ئورنىتىلغاندەك، ئەمەلىيەتتە ناھايىتى جىددىيلىك ئىچىدە تاپشۇرغان ئورنىنى، جىددىيلىك ئىچىدە تاپشۇرغان پەش ئورنىنى ساقلاپ قېلىش ئۈچۈن كۆرسەتكەن باھا جەدۋىلىنى پىرېزىدېنت دونالد ترامپقا تاپشۇردى. دىققەت، ئەي ۋەتەنداش! ئورنىنى ساقلاپ قېلىش ئۈچۈن كۆرسەتكەن باھا جەدۋىلىنى پىرېزىدېنت دونالد ترامپقا تاپشۇردى. جۇڭنەنخەي دېيىشىچە، كۈرەش جىددىيلەشكەن بىر پەيتتە، شى جىنپىڭ ئالدىراپ، تېنەپ، ھەسسىلەپ ۋەدە بېرىپ، پۇرچاق، ئېنېرگىيە، يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى سېتىپ ئالىمەن، دېدى ئامېرىكىدىن. قولىدىن كېلىدىغان ئىشلارنى ئۈستەل ئۈستىگە قويدى. بۇ بىنورمال دىپلوماتىك مۇناسىۋەت ئىدى. غەيرىي بىر ۋەزىيەت مەزگىلى ئىچىدە ئاجىزلىقىنى تەشەببۇسكارلىق بىلەن ئاشكارىلاش دەپ ئاتىلاتتى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق ئېتىراپ قىلدى: جۇڭگو كومپارتىيەسى ساننى كۆپەيتىدىغان، لېكىن باھانى كۆپەيتمەيدىغان سوۋغا يوللىدى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق ئېتىراپ قىلدى: جۇڭگو كومپارتىيەسى ۋاشىنگتونغا، ئاقسارايغا ساننى كۆپەيتىدىغان، لېكىن باھانى كۆپەيتمەيدىغان بىر سوۋغا يوللىدى، دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ تېلېفوندا سۆزلىشىپ بولغاندىن كېيىن، بىۋاسىتە ئىسمىنى ئاتىدى. بۇ پەسىللىك پۇرچاق سېتىپ ئېلىش 12 مىليون توننىدىن 20 مىليون توننىغا كۆپەيتىلدى. مەن مۇشۇ سان مىقدارىنى ئېيتىش جەھەتتە ئاجىزمەن دەيمەنغۇ سىلەرگە. راست شۇنداقمۇ بۇ؟ بۇنى ئېنىق بىلەلمىدىم، لېكىن مانىسى ئېنىق، ۋەتەنداش. نېمە؟ لياڭچەنۋەن دېدى. خىتايچىدا لياڭچەنۋەن دېگەن سۆزنىڭ مەنىسى 20 مىليون دېگەن گەپ، ۋەتەنداش. شۇنداقتا يۇقىرى قىسمى توغرا بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ تېلېفوندا سۆزلىشىپ بولغاندىن كېيىن، بىۋاسىتە ئىسمىنى ئاتىدى. بۇ پەسىللىك پۇرچاق سېتىپ ئېلىش 12 مىليون توننادىن 20 مىليون تونناغا كۆپەيتىلدى. جۇڭگو ئامېرىكىدىن سېتىپ ئالىدىغان پۇرچاق كېلەر پەسىلدە 25 مىليون تونناغا يېتىپ بارىدىغان بولدى. ياكى جۇڭگو تەرەپ كېلەر پەسىلدە ئامېرىكىدىن 25 مىليون توننا پۇرچاق سېتىپ ئالىدىغان بولدى. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىدىن نېفىت، تەبىئىي گاز، ئايروپىلان موتورى سېتىپ ئېلىشى كېرەك. بۇ ھەرگىزمۇ تولۇقلىما كېلىشىم ئەمەس، بەلكى ۋاقىتلىق قوشۇشتۇر. 2025-يىلى 10-ئاينىڭ 30-كۈنى ئىككى دۆلەت رەھبىرى كورېيەدە ئۇچراشقاندا، شى جىنپىڭ بىر قاتار ۋەدىلەرنى بەرگەن ئىدى. 3 ئايدىن كېيىنكى بۈگۈنكى كۈندە ۋەزىيەت يەنە يول قويغۇدەك، ۋەزىيەت يەنە يول قويغۇدەك دەرىجىدە يامانلىشىپ كەتمىدى. ياكى ئۆتۈنۈش ماقۇل دېيىش دەرىجىسىگە يەتكۈدەك دەرىجىدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ۋەزىيىتى ئۇ دەرىجىگە يېتىپ كەتمىدى دەيدۇ. 3 ئايدىن بېرى. لېكىن شى جىنپىڭ يەنىلا يول قويدى. مەسىلەن، يۇقىرىقى پۇرچاق سېتىۋېلىشنى كۆردىڭىزغۇ؟ شۇنىڭغا قاراپلا شى جىنپىڭ يول قويدى دەپ چۈشەنسىڭىز بولدى. يەنىلا شى جىنپىڭ يول قويدى. سەۋەب پەقەت بىر ئىدى. ئاددىي ئىدى. مەسىلە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئەمەس، بەلكى مەسىلە بېيجىڭ تەرەپتە ئىدى. چۈشەندىڭىزمۇ؟ ئالدىراپ تىنىپ، جىددىي ۋەزىيەت، رەئىس شى جىنپىڭ تېلېفون بەردى. يۇقىرىقىدەك ۋەدىلەرنى بەردى، 12 مىليون، 20 مىليون توننا پۇرچاق. مۇشۇلارنىڭ ھەممىسى ئېيتقاندا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ھېچقانداق ئۆزگىرىش بولغىنى يوق، ۋەزىيەتتە جىددىيلىك يوق. بىراق جىددىيلىك مەسىلە سۈپىتىدە نەدە ئىدى؟ بېيجىڭدا ئىدى. نېمىشقا؟ بېيجىڭدا جاڭ يۈشياۋ ۋەقەسى، سىياسىي ئۆزگىرىش ۋەقەسى، ھەربىي ئۆزگىرىش ۋەقەسى ھازىر ھەم ئېلىپ بېرىلدى، ھەم تەھدىت ئىچىدە. ئەمدى ئالدىمىزدا ھەربىي ئۆزگىرىش ۋەقەسى. ھازىر جۇڭگو كومپارتىيەسى تەھدىت ئىچىدە قالغاندا، ئەمدى ھەربىي ئۆزگىرىش ۋەقەسى. بەلكى سەۋەب بېيجىڭدا ئىدى. نېمىشقا شى جىنپىڭ شۇنچە ئالدىراپ تۈنەپ ئۆزىنىڭ ئاجىزلىقىنى ئاشكارىلاپ قويدى؟ يېقىندىن بېرى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدە چوڭ سۈركىلىش كۆرۈلمىدى. ئامېرىكىنىڭ مۇشتى ئىرانغا قارىتىلدى. ۋېنېسۇئېلاغا قارىتىلدى. بۇ دۆلەتلەر جۇڭگونىڭ تاشقىرى دۇنيادىكى قولچوماقلىرى. قائىدە بويىچە ئېيتقاندا، بېيجىڭ ئارىلاشقاندىمۇ، مۇشۇ ۋاقىتتا باش ئېگىشنىڭ زۆرۈرىيىتى يوق ئىدى. مەسىلەن، جۇڭگودا رەئىس شى جىنپىڭ ئالدىراپ كەتكەندىمۇ، ۋەزىيەتنىڭ، يەنى مۇشۇ ۋاقىتتا باش ئېگىشنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق ئىدى دېگەن گەپنى، دېگەن جۈملىنى ئىشلەتكەندە، ئۇنىڭ كەينىدىن كېلىدىغىنى شى جىنپىڭنى نېمە ئىش ئالدىرىتىپ قويدى ئىدى. لېكىن شى جىنپىڭ قاراپ تۇرۇپ، مۇشۇنداق بىر ۋاقىتتا تەشەببۇسكارلىق بىلەن ھەسسىلەپ يول قويدى. يۇقىرىقى پۇرچاق سېتىۋېلىش مەسىلىسىدە. بۇ، ئەلۋەتتە، شى جىنپىڭنىڭ ئەنسىرەۋاتقانلىقىنىڭ تاشقىرى دۇنيادا ئەمەسلىكىنى كۆرسىتىپ بەردى. ھازىر شى جىنپىڭ تاشقىرى دۇنيادا ئەنسىرەۋاتقىنى يوق، ئەمدى ئىچكى دۇنيادا ئەنسىرەۋاتىدۇ. ئەمەلىيەتتە بىز سىلەرگە تەھلىل قىلغان نېمە دېدۇق؟ جۇڭگودا ئىچكى مەسىلە دەپ ئاتىلىۋاتقان ئىچكى مەسىلە ئەمەلىيەتتە تاشقى مەسىلە. جۇڭگودىكى ئىچكى مەسىلە تاشقى جەھەتتىن كېلىۋاتقان بېسىمدىن پەيدا بولۇۋاتقان، ئوتتۇرىغا چىقىۋاتقان مەسىلە. بەلكى جۇڭگودا ئىچكى ھوقۇق قۇرۇلمىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكىرىدە ھوقۇق قۇرۇلمىسى كونتروللۇقتىن چىقىپ كەتتى. بۇ يەردە بىراق جۇڭگودا ئىچكى دېگەن، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىن ئېيتساڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھوقۇق قۇرۇلمىسى كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ئىككى تەرەپنىڭ گەپلىرىنىڭ ئىچىدە گەپ بار ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تېلېفوندا سۆزلىگەن گەپلىرى، رەئىس شى جىنپىڭنىڭ تېلېفوندا سۆزلىگەن گەپلىرى قوشۇپ كەلگەندە گەپنىڭ ئىچىدە گەپ بار ئىدى، دېدى. جۇڭگو ئاخباراتى ئىچىدە شى جىنپىڭ بىر جۈملىنى قايتا-قايتا تەكرارلىدى. سۆزدە ئىشەنچ بولۇشى لازىم. ھەرىكەتتە نەتىجە بولۇشى لازىم دېگەننى چوقۇم قىلىشىمىز كېرەك. بۇ دېگەن گەپ، ھازىر بۇ گەپنى تەلەپ، پىرېزىدېنت دونالد ترامپ، ۋەدىڭىزدە چىڭ تۇرۇڭ، سۆزىڭىز سۆز بولسۇن، ئىشەنچلىك بولسۇن، ھەرىكەتتە نەتىجىڭىز بولسۇن دېگەندە چوقۇم قىلىشىمىز كېرەك. ھازىر مۇشۇ يول بىلەن تېلېفوندا پىرېزىدېنت دونالد ترامپقا قويۇۋاتقان تەلەپ ياكى ئاجىزانە تەلەپ بولسۇن، كۈچلۈك تەلەپ بولسۇن، شى جىنپىڭ تېلېفوندا مۇشۇنداق تەلەپ قويۇۋاتىدۇ دېگەن گەپ. بۇ سۆز دۆلەت ئىچىگە سۆزلەنگەن ئەمەس، بەلكى پىرېزىدېنت دونالد ترامپقا قارىتىپ سۆزلەنگەن سۆز ئىدى. ھازىرقى زامان ئاممىباب تىلىغا تەرجىمە قىلغاندا، مەن ھوقۇق بېشىدا ئولتۇرىدىغانلا بولسام، مەن بۇرۇن ساڭا بەرگەن ۋەدىلىرىمنىڭ ھەممىسى ھېساب بولىدۇ. ھەتتا ئۇنىڭدىن كۆپرەك ۋەدە بېرىشىم مۇمكىن. بۇ شى جىنپىڭنىڭ دەۋاتقان گېپىنى ھازىرقى زامان ئاممىباب تىلىغا تەرجىمە قىلساق، مەن ھوقۇق بېشىدا ئولتۇرىدىغان بولسام، بۇنىڭ قاتلاملىق مەنىسى، سەن مېنى قوللا، مەن بېيجىڭدا ھوقۇق بېشىدا چىڭ ئولتۇرۇشۇم كېرەك دېگەنلىك. يەنى پىرېزىدېنت دونالد ترامپ، سەن مېنى قوللا، مەن بېيجىڭدا ھوقۇق بېشىدا چىڭ ئولتۇرۇشۇم كېرەك، شۇ ۋاقىتتىلا مەن ساڭا بەرگەن ۋەدەمنى ئىشقا ئاشۇرالايمەن ھەم كەينىدىن ھەسسە-ھەسسىلەپ ساڭا ۋەدە بېرەلەيمەن. ئىنتايىن نازۇك پەيتلەر. شى جىنپىڭ ئۈچۈن ئېيتقان نازۇك پەيت، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئۈچۈن ئېيتقان نازۇك پەيت، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى كۈرەشلەردىن ئېيتقان نازۇك پەيت، ئىنتايىن نازۇك پەيتتىكى نازۇك جۈملىلەر، ۋەتەندىشىم. دېمەك، شى جىنپىڭ ھازىر ھاكىمىيەت بېشىدا ئولتۇرۇشقا ياكى داۋاملىق ئولتۇرۇشقا كۆزى يەتمىدى، تەھدىت ئىچىدە قالدى دېگەن گەپ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا شى جىنپىڭ مۇشۇ يول بىلەن پىرېزىدېنت دونالد ترامپقا باش ئېگىپ ۋەدە بېرىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. يۇقىرىدا ماددىي مەھسۇلاتلارنى سېتىۋېلىش، سېتىپ بېرىش توغرىسىدىكى ۋەدىسىنى كۆردۇق. لېكىن بۇ يەردە ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقمايدىغىنى سىياسىي جەھەتتە بەرگەن ۋەدىسى نېمە؟ مانا مۇشۇ. چىقمايدۇ، لېكىن ئۇمۇ ئىچكى جەھەتتە يولى بىلەن بولىدۇ. مەن بۇرۇن ساڭا بەرگەن ۋەدىلىرىمنى ھەممىسى ھېساب بولىدۇ. مەن ھوقۇق بېشىدا ئولتۇرالىسام، ھەتتا ئۇنىڭدىن كۆپرەك ۋەدە بېرىشىم مۇمكىن. پىرېزىدېنت دونالد ترامپ، ئەلۋەتتە، بۇ سوۋغىنى خۇشاللىق بىلەن تاپشۇرۇپ ئالدى. بۇنىڭغا جاۋابەن پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزىنى بەك تۇتۇپ ئالدى. شى جىنپىڭ بىلەن بولغان خۇسۇسىي مۇناسىۋىتىم بەك ياخشى، دەپ يەنە بىر قېتىم تەكىتلىدى جاۋابەن. يەنە بىر جۈملە مەنىسى چوڭقۇر بىر جۈملە، بىر ئېغىز گەپ قىلدى. يەنە بىر جۈملە مەنىسى چوڭقۇر بىر ئېغىز گەپ قىلدى. مۇشۇنداق ئالاقە مۇناسىۋەتنى ساقلاپ قېلىشنىڭ مۇھىملىقىنى ئىككى تەرەپ تونۇپ يەتتۇق. دېمەك، سەن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ساقلاپ قېلىشنى ئىزدىنىۋاتىسەن، چۈنكى سەن قوللىساڭ مېنىڭ ئورنۇم مۇقىم بولىدۇ دەۋاتىسەن. بۇنىڭ مۇھىملىقىنى سەن ھەم ھېس قىلدىڭ، مەن ھەم ھېس قىلدىم، دەپ ھازىر قارشى تەرەپكە شى جىنپىڭگە جاۋاب بېرىۋاتىدۇ پىرېزىدېنت دونالد ترامپ. بۇ سۆز تەسەللى بېرىش ئىدى، ھەرگىز ۋەدە بېرىش ئەمەس ئىدى. مۇناسىۋىتىمىزنىڭ مۇھىملىقىنى ھېس قىلدۇق، بولدى. لېكىن سېنىڭ ئورنۇڭنى ساقلاپ قېلىش ئۈچۈن مەن كۈچ چىقىرىمەن دېمىدى. بۇ سۆز شۇڭا تەسەللى بېرىش ئىدىكى، ھەرگىز ۋەدە بېرىش ئەمەس ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ ھازىرەنلىكنى ئېتىراپ قىلدىكى، ھەرگىز بۇنىڭدىن كېيىنكى ئىشلارغا ۋەدە بەرمىدى. بۇنىڭدىن كېيىنكى ئىشلارغا ۋەدە بەرمىدى. بىر نەچچە كۈن بۇرۇن پىرېزىدېنت دونالد ترامپ ئايروپىلاندا كېتىۋېتىپ، جۇڭگو ئارمىيەسى ئىچىدىكى تازىلاش توغرىسىدا مۇخبىر سوئال قويغاندا، بىر جۈملە سۆز قىلغانىدى. جۇڭگودا پەقەت بىرلا خوجايىن بار. ئۇ بولسىمۇ شى جىنپىڭ، دېدى. مەن شۇنىڭ بىلەن ئالاقە قىلىمەن. بىر خوجايىن جۇڭگودا، مەن ئالاقە قىلسام، شۇنىڭ بىلەن ئالاقە قىلىمەن، دېگەن ئىدى. بۇ سۆزنىڭ مەنىسى، شى جىنپىڭنى قوللىغاندەك كۆرۈنسىمۇ، ئەمەلىيەتتە بەك سوغۇق سۆز ئىدى. جۇڭگودا بىرلا خوجايىن بار، ئۇ بولسىمۇ شى جىنپىڭ، مەن ئۇنىڭ بىلەن مۇئامىلە قىلىمەن. بۇ قارىماققا شى جىنپىڭنى قوللىغاندەك كۆرۈنسىمۇ، ئەمەلىيەتتە بەك سوغۇق سۆز ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ پەقەت مۇنداق ئېتىراپ قىلدى: ھازىر سەن بىلەن سۆزلىشىش بەلكى ئىشنى ئازايتىدۇ. نېمە سۆزلەشسەم، سەن بىلەن سۆزلىشىمەن، بەلكى ۋاقىت ئىسراپ بولمايدۇ، ئىشنى ئازايتىدۇ. بۇ سەن ئۈچۈن، مەن ئۈچۈن ھەم شۇنداق. لېكىن كەلگۈسىدە يەنە سەن بىلەن سۆزلىشىمەن دەپ ۋەدە بەرمەيمەن. كۆردىڭىزمۇ؟ بۈگۈن سۆزلىشىۋاتىمەن سەن بىلەن. بەلكى سەن بىلەن سۆزلەشكەنلىكىم ئۈچۈن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ئىش ئاسان بولىدۇ. ۋاقىت ئىسراپ بولمايدۇ. بۇ تامام. لېكىن كەلگۈسىدىمۇ مەن سەن بىلەن سۆزلىشىمەن دېگەن ۋەدىنى بەرمىدى. ئۇ دېگەنلىك، ھوقۇق بېشىدا شى جىنپىڭ ئولتۇرىدۇ، كەلگۈسىدە مەن يەنە سەن بىلەن سۆزلىشىمەن دېگەن ۋەدىنى بەرمىدى. تېخىمۇ مۇھىمى، ئەڭ ئاخىرقى بىر جۈملىدە پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ دېگەن ئىسىم بىلەن جۇڭگو دېگەن ئىسىمنى ئەتەي ئايرىۋەتتى. شى جىنپىڭ بولمىغان تەقدىردىمۇ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى داۋاملىق تىزگىنلەپ تۇرغىلى بولىدۇ دېگەن سۆزدىن بېشارەت بەردى. بۈگۈن بىز قارايمىز، دۇنيا قارايدۇ، مۇستەبىت جۇڭگو. بۇ جۇڭگودا باشلىق بولۇپ ئولتۇرغان كىشى شى جىنپىڭ. مۇستەبىت جۇڭگو بولمىسىمۇ، شى جىنپىڭ بولمىسىمۇ، ئامېرىكىنىڭ جۇڭگو بىلەن مۇناسىۋىتى داۋاملىق بولۇپ تۇرىدۇ، داۋاملىشىدۇ. چۈنكى بىز ئۈچۈن ئېيتقاندا، جۇڭگونىڭ قانداق بولۇشى ئۇ ئىككىنچى گەپ. مەۋقەدە ياكى ھازىر مۇستەبىتلەر مەۋقەسىدە تۇرۇۋەرمەيسەن. بىز سېنى قوللاۋەرمەيمىز، ئۇنداق ئىش يوق. بەلكى سەندىن كېيىن جۇڭگو دېموكراتىك بىر جۇڭگو ئوتتۇرىغا چىقسا، ئامېرىكا قوشما شتاتلىرى شۇ جۇڭگو بىلەن مۇناسىۋەتتە بولۇۋېرىدۇ. مۇشۇ ئاخىرىدىكى جۈملىدە دەل مانا مۇشۇ پىكىردىن بېشارەت بەردى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ. تەيۋەن مەسىلىسىدە مۇقام پەسىلدى. بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش، نازۇك، ناھايىتى نازۇك تەرەپلەر جۇمۇ. تەيۋەن مەسىلىدە مۇقام پەسىلدى. جۇڭگو ئاخباراتىدا تەيۋەن ئايرىم ئابزاسقا ئېلىنىپ، سۆز ئىبارىلەردە ئەلۋەتتە ئۆزگىرىش ھاسىل قىلدى. بۇ خەۋەرنى جۇڭگو ئىچكى قىسمى دەپ خەۋەر قىلىدىغۇ. ئامېرىكا تەرەپتە سوتسىيال ھەقىقەت مېدىياسى پىرېزىدېنت دونالد ترامپ يۇقىرىقىدەك خەۋەر قىلغان بولسا، ئەمدى بۇ جۇڭگو ئۆزىنىڭ مەتبۇئاتىدا خەۋەر قىلىدىغۇ. شۇنىڭدا نېمە دەيدۇ؟ تەيۋەن توغرىسىدىكى نەرسە ئايرىم ئابزاسقا ئېلىندى، لېكىن سۆز ئىبارىلەردە ئۆزگىرىش ھاسىل بولدى. سىز مانا قاراپ تۇرۇڭ، ھە. شى جىنپىڭ پەقەت مۇنداق ئېغىزغا ئالدى: تەيۋەننىڭ ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش، تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشتە ئېھتىياتچان بىر تەرەپ قىلىش لازىم. تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنى ئېھتىياتچان بىر تەرەپ قىلىش لازىم، دېدى. ھەرگىز بۇرۇنقىدەك تەيۋەن مەسىلىسىنى ئېھتىياتچان بىر تەرەپ قىلىش كېرەك دېمىدى. تۈگىدى. ۋەتەنداش، تۈگەپتىمۇ؟ مانا مانىڭدىن نېمە دەيسىز؟ ئېسىڭىزدە بار. ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 29-كۈنى توكيودىن كورېيەگە ئايروپىلاندا كېتىۋېتىپ، تەيۋەن مەسىلىسى، تەيۋەن، تەيۋەن دېگەن تەيۋەن، جۇڭگو دېگەن جۇڭگو دېگەن ئىدى. شۇ ۋاقىتتا كورېيەدە رەئىس شى جىنپىڭ تەيۋەن مەسىلىسى ئېغىزغا ئېلىپ سۆزلىشىمەن دېگەندىمۇ، ئۇنىڭغا ئىمكانىيەت بەرمىگەن ئىدى. بۇ قېتىم ئۇنى ھازىر 3 ئايدىن كېيىن رەئىس شى جىنپىڭ يەنە تەكىتلەپ، تەيۋەن مەسىلىسى ئېغىزغا ئالغاندا نېمە دەپتۇ؟ قاراپ تۇرۇڭ، ھە. تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بەرگەندە ئېھتىياتچان بولۇشى لازىم. ئەسلى بۇنىڭ ئورنىغا شى جىنپىڭ تەيۋەن مەسىلىسىنى ئېھتىياتچانلىق بىلەن بىر تەرەپ قىلىش لازىم دېيىشى كېرەك ئىدى. دېيەلمىدى. سۆز ئىبارىدە ئۆزگىرىش بولدى. دېمەك، جۇڭگونىڭ تەيۋەن توغرىسىدىكى مەيدانىدا ئۆزگىرىش بولدى. شۇنىڭ سەۋەبى شۇ يەردىكى، شۇنىڭ ئۈچۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەن توغرىسىدىكى مەيدانىدا ئۆزگىرىش بار. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ مانا مۇنداق گەپ. ئۆزگىرىش بولدى. تەرەپ قىلىشى لازىم دېدى. ھەرگىزمۇ بۇرۇنقىدەك تەيۋەن مەسىلىسىنى ئېھتىياتچانلىق بىلەن بىر تەرەپ قىلىش كېرەك دېمىدى. ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش مەسىلىسىنى تىلغا ئالدى. ئېھتىياتچانلىق بىلەن سېتىپ بېرىش ھەربىي قورال-ياراغ مەسىلىسىدە. لېكىن قىزىل سىزىق مەسىلىسى دەيدىغان مەسىلىنى شى جىنپىڭ بۇ قېتىم تېلېفوندا سۆزلەشكەندە ئېغىزغا ئالمىدى. شى جىنپىڭ بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشكەندە تەيۋەن مەسىلىسى توغرىسىدا قىزىل سىزىق دېگەن گەپنى ئېغىزغا ئالمىدى. پەقەت ئېھتىياتچان بولۇشنى تەكىتلىدى. شى جىنپىڭنىڭ مەيدانى قايسى دەرىجىدە بوشاپ كېتىپتۇ، ۋەتەنداش؟ مۇشۇ جۈملىدىن ھېس قىلدىڭىزمۇ؟ ئۇنىڭ مەيدانىنىڭ شۇنچە دەرىجە بوشاپ كېتىشى ئامېرىكا مەيدانىنىڭ بىر خىل تۇرۇۋاتقانلىقى تەيۋەن مەسىلىسىدە. ئەمدى بۇ مەسىلىنىڭ قانداق ھەل بولىدىغانلىقىنى قانداق تەسەۋۋۇر قىلىسىز، ۋەتەنداش؟ ئۇنىڭدىن كېيىن قوشۇپ كەلسىڭىز باشقا مەسىلىلەرچۇ، مەسىلەن، تىبەت مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەندىشىم، 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى، شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتىنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكىدا ئۆتكۈزۈلگەن جۇڭگو ئامېرىكا سۆھبىتىدىن كېيىن مۇخبىرلارغا شۇنداق دېدى: ئۇيغۇرىستان، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. ئۇيغۇرىستان، تەيۋەن ھەرگىز جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. شۇ ۋاقىتتىن باشلاپ مەن سىزگە داۋاملىق تەكرارلاپ كېلىپ، يەنە ئەڭ مۇھىم بىر نۇقتىنى تەكرارلىماي ئۆتۈپ كېتىپتىمەن، ۋەتەنداش. ئادەم بىخۇدلاشقاندا مۇشۇنداق بولدى. يەنە نېمە؟ قاراپ تۇرۇڭ ھە. ۋاقىت قاچان؟ سەل گۇمان قىلىمەن، گۇمان قىلسام ئېنىق ئېيتىمەن. 2021-يىلى 6-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جوزېف بايدېن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن جەنۋەدە كۆرۈشتى. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا CBS تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ داڭلىق مۇخبىرى سايمون ئەپەندى 6-ئاينىڭ 14-كۈنى كرېمل سارىيىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. قازانغا سالىدىغان ئاش تۇزى ئورنىدا ئاۋۋال تەيۋەن مەسىلىسى دېگەندىن ئېغىز ئېچىپ، كەينىدىنلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا سوئال قويدى سايمون ئەپەندى مۇخبىر، سەن ئۇيغۇر دېگەن مىللەتنى تونۇمسەن دېدى، ۋەتەنداش. مانا ما مەن داپ قىلىپ چېلىشقا ئەرزىيدىغان بىر مومېنت، مەن داپ قىلىپ چېلىشقا ئەرزىيدىغان بىر ۋەزىيەت. ھەر قاچان سۆزلەپ كېلىپ، بۇنى نېمىشقا ئۇنتۇپ قالدىم؟ بۈگۈن كېچىچە ئۆزۈمنى مىڭ قېتىم ئەيىبلىدىم، ۋەتەنداشلار. مۇشۇ سۆزلەۋاتقان سۆزلەرنىڭ ئىچىدە بۇ ۋەزىيەت ئاجايىپ ۋەزىيەت. ئۇ ۋاقىت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى تاپشۇرۇلدى جۇڭگو تەرەپكە 3-ئاينىڭ 18-كۈنى. نېمە، خىتاي بىلەن ئامېرىكا سۆھبىتىدە تاپشۇرۇلۇپ بولۇنغاندىن كېيىن، 6-ئاينىڭ 16-كۈنى پىرېزىدېنت، شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت جوزېف بايدېن جەنۋەدە رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئۇيغۇر سايمون، نېمە، بۇنىڭدىن بۇرۇن 14-كۈنى CBSنىڭ مۇخبىرى سايمون ئەپەندى سوئال قويدى. ئۇيغۇر دېگەن مىللەتنى بىلەمسەن دېسە، ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت نېمە دېدى؟ بىلىمەن دېدى. بىلمەيمەن دېمىدى. ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت بىلىمەن دېدى، بىلمەيمەن دېمىدى، بىلىمەن. مەن بېيجىڭدا ئۇيغۇرلارنى كۆرگەنتىم. ئۇلار جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكىدە ياخشى تۇرمۇش كەچۈرۈۋاتىدۇ، دېدى. ئەلۋەتتە، دىپلوماتىيەدە سۆز شۇنداق بولىدىغۇ، ۋەتەنداش. بۇ سىزنىڭ، بىزنىڭ ھاياتىمىزدىكى، بولۇپمۇ ئامېرىكىدا ياشاۋېتىپ، ئامېرىكىدا كۆرگەن ئەڭ بۈيۈك، ئەڭ بۈيۈك ئۇچرىشىش پەيتى ۋە سىياسەتتۇر، ۋەتەنداش. ئەڭ بۈيۈك سىياسەتتۇر. ۋەتەنداش، بۇ ئەڭ بۈيۈك سىياسەتتۇر. پىرېزىدېنت دونالد ترامپ شۇنىڭدىن كېيىن، قاچان؟ 2000-يىلى 6-ئاينىڭ 17-كۈنىدە. خۇددى بىر كۈن ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. ئەۋۋەلقىسى 6-ئاينىڭ 16-كۈنى، بۇ قېتىمقىسى 6-ئاينىڭ 17-كۈنى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇنىغا ئىمزا قويدى. پىرېزىدېنت دونالد ترامپ ۋەزىپە ئۆتىگەن بىرىنچى مەزگىل. ۋەزىيەت مانا مۇشۇنداق. بۈگۈن ئەمدى سوئال قويۇڭ، نېمىشقا تەيۋەن مەسىلىسىدە جۇڭگونىڭ مەيدانى ئۆزگىرىپ كەتتى؟ نېمىشقا سۆز ئىبارىلەردە جۇڭگونىڭ مەيدانى ئۆزگىرىپ كەتتى؟ نېمىشقا قىزىل سىزىقنى ئېغىزغا ئالالمىدى؟ نېمىشقا تەيۋەن مەسىلىسىنى ئېھتىياتچان بىر تەرەپ قىلىش كېرەك دېگەن جۈملىنى ئېغىزغا ئالالمىدى؟ جۇڭگو بوشاپ كەتتى. جۇڭنەنخەي بوشاپ كەتتى. جۇڭگونىڭ ئازادلىق ئارمىيەسىنىڭ ئىچىدىن چاتاق چىقتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىن چاتاق چىقتى. ھازىر بۇ ماجىرا بېيجىڭدا ئەۋج ئالدى. مۇشۇنداق پەيتتە رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، ئەگەر مېنىڭ ئورنۇم مۇقىم بولىدىغان بولسا، مەن ساڭا يەنە تالاي-تالاي يول قويۇشلارنى قىلالايمەن، دېدى. دېمەك، بۇ يەردىكى گەپ پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى، سىز مېنى ياكى شى جىنپىڭنى قوللاڭ. مېنىڭ جۇڭگو جەمئىيىتىدىكى، جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭگو ئارمىيەسى ئىچىدىكى ئورنۇمنى قوللاڭ. ئەپسۇس، راستمۇ، يالغانمۇ، ۋەتەنداش؟ بۈگۈن ھازىرلا مۇشۇ يەرگە سىلەرگە مۇشۇ سۆزلەشتىن بۇرۇن ھېلىقى قاپىلاڭ، ھېلىقى شاۋلىن مالىيەسىگە قاپىلاڭ بارغۇ، 2 سائەت ئىلگىرى جۇمۇ. قاپىلاڭنىڭ ئاغزىدىن بىر گەپ يېتىپ كەپتۇ. ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يىل 4-ئايدا، 4-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىشقا ۋەدە بەرگەن، تۈنۈگۈن 2-ئاينىڭ 4-كۈنى. بۈگۈن 6-كۈنىدە پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇردى دەيدۇ. بۇنىڭ راست ئىكەنلىكىگە، يالغان ئىكەنلىكىگە مەن ئىشەنمەيمەن، تولا ئىشەنمەيمەن. شاۋلىن مالىيەسى دېگەن تەنتەك بالىغا، ياپونلۇق بالا ئىكەن. ئىشەنمەيمەن. راست يالغاننى بىلمەيمەن، لېكىن ھازىر يېتىپ كەلگەن خەۋەر سۈپىتىدە سىزگە تەقدىم قىلدىم، ۋەتەنداش.